دعا۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا متمتعا فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ اے رب جہاں، تیرے پنجتن پاک کا صدقہ، اس قوم کا دامن غم شبیر سے بھر دے۔ بچوں کو عطا کر علی اصغر کا تبسم، بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے۔ ماؤں کو سکھا ثانی زہرا کا سلیقہ، اور بہنوں کو سکینہ کی دعاؤں کا اثر دے۔ مولا، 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 تجھے زینب کی اسیری کی قسم ہے، بے جرم اسیروں کو رہائی کی خبر دے۔ جاتی ہے اگر جان تو بے شک چلی جائے، مگر حضرت عباس کے پرچم پہ کبھی آنچ نہ آئے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بات شروع کرݨ توں پہلے میرے معزز سامعین، میں ذاکر اہل بیت سردار سرفراز خان بلوچ ہاں اور میں ذاکری دے حوالے نال صرف مصائب پڑھساں، فضائل۔ دعا گو ہاں، مالک اللہ جتھے تساں تشریف فرما ہو، تہانوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ اچھا، نیک چنڳا بندہ اوہی ہوندا ہے جیڑھا اپݨے ملک نال مخلص ہووے۔ پیغمبر اکرم دا فرمان ہے، ملک نال محبت دا ثبوت ایمان دا ثبوت ہے۔ میرے ملک پاکستان نوں میرا مولا اندرونی بیرونی ہر خطرے توں محفوظ رکھے۔ یا الہی، ہر قسم دی افراتفری توں بچا۔ مالک دو جہاں میرے ملک نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ خصوصاً بالخصوص اہل بیت اطہار دی عزت دا واسطہ، نعلین شہزادہ علی اکبر دا واسطہ، میرے مالک جتنے دوست احباب کسی وجہ توں پریشان ہن، انہاں دی پریشانیاں دور فرما۔ مالک اللہ، جتنے دوست احباب پریشان ہن، انہاں پریشانیاں دور فرما۔ بے رزقاں رزق عطا فرما، بے اولاداں اولاد نرینہ عطا فرما، بیماراں نوں صحت کاملہ عطا فرما۔ لکھاں دی ہکو دعا، ہر وقت دعا، ہر دم نال دعا، ہر ساہ نال دعا۔ میرا مالک، میرا خالق، آل محمد دی عزت دا واسطہ ساݙے ٻارہویں آقا دے نزول فرما۔ گناہگار اکھیں زیارت کرن، حق اور باطل دا فیصلہ ہووے۔ آمین یا رب العالمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ حیدر کی عداوت، بس دو چار قطعے اس واسطے جو او عبادت مکمل ہی نہیں ہوندی جیسے سخی علی دی تعریف نہ ہووے۔ حیدر کی عداوت تجھے کر دیتی ہے اندھا، تم توڑنے لگتے ہو شریعت کے بھرم کو۔ حیدر کی عداوت تجھے کر دیتی ہے اندھا، تم توڑنے لگتے ہو شریعت کے بھرم کو۔ عمران کو کافر تو کہہ دیا، اتنا بھی نہیں سوچا بیت اللہ نے کیسے رستہ دیا کافر کے حرم کو۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أرسلناك إلا رحمة للعالمين۔ صاحب تاج والمعراج والبراق والعلم، واللہ عاصمہ وجبریل خادمہ وبراق مرکبہ ومعراج سفرہ وبالقاسم محمد۔ اللهم صل على محمد وآل محمد۔ الصلاة والسلام على باب العلم والسخاء علي المرتضى، صاحب أمير المؤمنين وإمام المتقين، ولي الله، زينة المسجد والمنبر، فاتح البدر والأحد والخيبر، وبه العلم الذي ضربته علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين، نعرۂ حیدری۔ یا علی، حق دا ولی، شیر جلی، مشکل کشا علی، بے نوا دا سہارا یا علی۔ الصلاة والسلام على سيدة الجليلة، عابدة، زاهدة، زكية، مرضية، عالمة غير معلمة، طاهرة المطهرة، صديقة الكبرى۔ جݙاں وسدی آئی ملکہ دربان آئن، جݙاں وسدی آئی ملکہ چکیاں پیہندے آئن، جݙاں اڄڑی ہے محروم تے حقم میراث أبيها، سيدة النساء العالمين۔ دنیا دے کل علماواں توں گلزار جواب اے منگدا اے، ݙسو کوئی قیدی اٹھ پہر مسلسل زندان دے وچ کھڑ سڳدے؟ قید خانے وچ قیدی دا ہک لحظہ اوکھا لنگھدا ہے۔ او جیندے 14 سال رکوع وچ گزرے، ݙسو او قیدی کیں رنگ دا ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، اڳلا ویݨ۔ سید آہدا ٻیٹھے ڄاݨ سنڄاݨ کے وݨ ماہی، میرے قتل دے وچ ہتھ پا نہیں جیڑھا ٻہندا ہے، ول اٹھی نہیں سڳدا، الزام وی اتے لاؤ نہیں۔ جیڑھی فدک کنوں ول خالی آئی، توں اوندے وال کھلا نہیں، تینوں رب جنت فردوس ݙیسی، میݙے ٻال غریب روا نہیں۔ اللہ تہاݙا بھلا کرے۔ جتنے بندے سݨدے پئے ہو، مولا تہاݙی صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے، تہاݙے مرحومین دے درجات بلند فرماوے۔ اوندا ذکر شروع کیتا ہے، جیڑھا باب الحوائج ہے، نسل رسول۔ جیڑھے بندے سمجھ ڳئے ہو، او تو سمجھ ڳئے ہو، جیڑھے نو سمجھے، تہاݙا تے میرا ستواں امام، جیندی زندگی قید مکا ڳئی۔ قید ہائی کتنی؟ 28 سال۔ 28 سال دی قید ہائی۔ کتاب والے لکھے، 14 سال قید او مشہور ہے، جیڑھی دے بعد غریب دے زیور لتھے نہ آئے۔ انہاں کڑیاں نال دفن ہو ڳئی۔ 28 سال، 14 سال قید متواتر ہئی، 14 سال قید وقفے وقفے نال ہئی۔ جیڑھے بندے سمجھدے پئے ہو، 14 سال دی اس قید وچ قید اوکھی کتنی ہئی، امام تنگ کتنا ہئی۔ اڳلے لفظ سے تہاکوں پتہ لڳ ویسی جو امام کتنے مشکل وچ ہئی، کتنی اوکھی قید ہئی۔ چار دربان استعفے ݙے ڳئے ہن، چار دربان استعفے ݙے ڳئے ہن۔ جلے چوتھے دربان استعفیٰ ݙتا، ول چاواں کوں کٹھا سݙیا نہیں۔ اللہ لعنت کرے ہارون ملعون تے۔ چاراں نوں کٹھا بلا کے آہدے، میکوں اے ݙسو، تساں نوکری چھوڑی کیوں ہے؟ اے آہدن، ساݙے کول، اسی قیدی دی حالت نہ ویکھ سکدے۔ اے آہدے، کیا ہوئے؟ اے آہدن، اتنا ظلم کرینے، 24 گھنٹاں دے بعد گرم پاݨی، کھاݨا ݙو ݙو ݙینہاں دے بعد ݙینے۔ توں وݙا ظالم ہے تے ظلم کریندا پیاں۔ اے آہدا، ہویا کیا نے؟ اے آہدن، اساں سݨے، اساں قیدی دے رویے توں ویکھ کے، قیدی دے رویے، قیدی دی حالت نوں ویکھ کے اسی اپݨی نوکری چھوڑ ݙتی ہے۔ اے آہدا، ہویا کیا؟ اے آہدا، اسی ݙٹھے، جدیں ہی بیٹھا ہوندا ہے، تیرے اتنے ظلم دے باوجود نماز پڑھدی جا تے دعا منگدا بیٹھا ہوندا ہے، آہدا بیٹھا ہوندا ہے، میرا اللہ، او میرے دشمن نوں ہدایت ݙے۔ میرا اللہ، بسم اللہ، بھلا ہووے، میرا اللہ، میرے دشمن نوں ہدایت ݙے۔ آہدن، تیرے حق وچ، تہاݙے حق وچ واتی دعا کریندا ہے، تہاݙا ظلم کتنا ہے۔ اچھا، نو سمجھے جیڑھے بندے نہیں ہائے کر سکے مظلوم دی مظلومیت تے، ہک بندہ آ کھڑے، غیر مسلم ہے، اے آہدا، میں سݨے قیدیاں دی دعا جلد قبول ہوندی ہے۔ قیدی تیرے امام کول آ کھڑے، قیدی میرے حق دی دعا تاں کر۔ میرے مولا فرمایا، دعا تیں ݙسݨی ہے یا میں اپݨی مرضی نال منگاں؟ اے آہدا، میری دعا میں آپ ݙسیساں۔ سید آہدا، پہلے میں تیرے حق دی دعا کرینداں، وت توں اپݨی دعا ݙسیں، وت او دعا منگساں۔ آہدا، کیڑھی منگ؟ امام جیڑھی دعا منگی ہے نا، شیعہ سنیاں دے دل ہل ڳئے۔ امام دعا دے ہتھ اٹھائن، کڑیاں سدھیاں کر کے امام فرمائے، توں غیر مسلم ہیں، دعا منگ، شالا کہیں مسلمان دا قیدی نہ ہوویں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ اے آہدے قیدی کوں وݙی تکلیف ہے، سید آہدا میں تینوں ݙکھا نہیں سڳدا۔ سید آہدا ݙیہدا پیاں نا قید خانہ کتنا تنگ ہے۔ چوں پاسوں سیخاں ہن۔ سید آہدا جتھے میں کھڑاں ساہ تنگ ہوندا ہے۔ سید آہدے اتنی تنگی دے باوجود فجر ویلے ہک دروغہ زندان آندا ہئی، شام ویلے ہک دروغہ زندان آندا ہئی۔ سید آہدے کݙی کنڈ توں کپڑا لاہ کے تیکوں ݙکھاواں ہا، جتنا ظلم میں غریب تے وسیا ہے۔ اللہ مان، اللہ مان، وݙا ظلم، وݙے ظالم، وݙا ظلم کیتا نے غریب تے۔ امام اوکھی قید کھڑا نبھیندا ہے، اوکھی۔ کتنی؟ 14 سال۔ اچھا، 14 سال دے عرصے چ جیڑھا بندہ قیدی ہووے، انصاف نال ݙسو، او کہیں نال کجھ کہیں نال کجھ کر سڳدا ہے؟ کہیں دا کجھ وڳاڑ سڳدا ہے؟ جیڑھا جو ہے کائنی تے تنگی دے حالات گزار رہی ہے، کسے دا اس کیا وڳاڑݨا ہے؟ کجھ نہیں وڳاڑݨا۔ جوانا ماتمیو، امام قید دی حالت وچ ہے، ظالم وتی پریشان ہو ڳئے۔ حرام زادے طریقے اختیار کرݨے شروع کیتے۔ پہلا پہلا غریب دے قتل دا طریقہ بݨائس، 50 ترکی سپاہی منگائس۔ ترکی سپاہی منگا کے انہاں کوں ٹریننگ ݙتیس، انہاں کوں پچھس، اللہ کوں ڄاݨدے ہو؟ انہاں آکھیا نہیں۔ محمد دا تعارف ہے؟ انہاں آکھیا نہیں۔ آہدا بس اے میرے کم آ ویسن۔ انہاں کوں تاں پتہ ہی کوئی نہیں دین اسلام کیا ہوندا ہے۔ انہاں کوں ٹرین کیتس۔ ٹریننگ ݙیوݨ دے بعد امام کوں سݙس۔ حرام زادے اعلان کریندے ہن، او وݙے بے غیرت لوگ ہن، جو قیدی آہدے میں سپاہیاں نال لڑداں۔ ماتمی جوان، کڑیاں آلے حالت وچ امام سامݨے، 50 سپاہی سامݨے، انہاں تلواراں چائیاں، جتھے تلواراں چائیاں نے وت ہتھ زمین آلے پاسے نہیں آئے۔ انہاں تلواراں زمین تے سٹیاں نے۔ انہاں ہارون کوں آکھیا، اللہ تیرے تے لعنت کرے، ساݙے کول کوئی ظلم کرواوݨا چاہندا ہے؟ اے آہدا کیا ہوئے؟ انہاں آکھیا ایہو کجھ ہویا ہے، ساݙے ہتھ شل ہو ڳئے۔ جتھے تلواراں چائیاں وت زمین آلے پاسے نہیں آئیاں۔ وت ݙوجھا اس حربہ حرامی استعمال کیتے، فاحشہ عورت کوں ٻلائس۔ فاحشہ عورت آئی ہے، اوکوں آہدے الزام لا، اساں ایکوں قتل کریسوں، زمانے دے الزام توں بچ ویسوں۔ فاحشہ اندر داخل ہوئی، ݙٹھے، واپس ول آئی۔ آہدی اے مذاق کیتے وے میرے نال؟ انہاں آکھیا کیا ہوئے؟ اندر تاں قیدی کوئی نہیں، اندر کوئی چیز نہیں۔ انہاں آکھیا توں ݙٹھا نہیں نا خیال نال، خیال نال ݙیکھیا تیکوں نظر آوے ہا قیدی اندر قید خانے دے۔ کتھے؟ انہاں آکھیا او جیڑھا سفید کپڑا نظر آندا ہی نا، ہاں، اسے تلے نماز پڑھدا پیا ہوسی۔ اندر داخل ہوئی، ہݙیاں ماس کھا ڳئیاں ہن۔ اندر داخل ہوئی، منہ توں کپڑا ہٹائس۔ میرے امام فرمائے، فاحشہ آ ڳئی ہے میرے تے الزام لاوݨ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ آہدی میرے کم توں ڄاݨدا ہے، اے بھی ڄاݨدا ہے جو میرے تے الزام لاوݨ آئی ہے۔ آہدی اے کون ہے؟ سید آہدے کے تعارف کراواں؟ جیڑھا سید تعارف کرائے نا، دل ہل ڳئے۔ سید آہدے میں او ہاں جیندے تے زمانے ٻہوں ظلم کیتا ہے۔ یعنی کیندے تے ظلم کیتا ہے؟ سید آہدے جے نہیں سنڄاݨ سڳدی تے میں بتول دا پتر ہاں۔ سید آہدا نہیں سنڄاݨ سڳدی تے میں رسول دا پتر ہاں۔ سید آہدا نہیں سنڄاݨ سڳدی، حسین بسم اللہ، بھلا ہووے۔ میں علی دا پتر ہاں، میں حسن دا پتر ہاں، حسین بسم اللہ، آ لکھ واری۔ سید آہدا نہیں سنڄاݨ سڳدی تے میں نسل رسول ہاں۔ آہدی قیدی تیرے تے ظلم کیوں کردن؟ سید آہدے بس بغض ہے۔ اچھا، واپس ولی، اینکوں قتل کر ݙتا نے۔ وت حرامی اعلان کرائے، شیر منگائس، شیر۔ اے آہدے اے طریقے بیکار ڳئے، او انسان ہن۔ ہݨ میں حیوان منگا کے نا قیدی کوں رستے توں ہٹائنا۔ امام کوں وت خود ساختہ اعلان کرائس۔ آہدے قیدی آکھدا میں شیراں نال لڑنا ہے۔ شیراں کوں بھکھ ݙتیس، شیراں کوں پیاس ݙتیس۔ بھکھ پیاس ݙیوݨ دے بعد شیر پنجرے اچ، امام قید خانے اچ، ایویں ٻاہر پنجرے بݨائے نے، پنجرے لا کے امام کوں سݙیا نے۔ لوگاں دے اعلان آئی، زمانہ جمع ہو ڳئے۔ سندی بن شریک تے اللہ لعنت کرے، جس ملعون نے آکھے پنجرے کھول۔ شیراں دے دروازے کھلدے آئے، شیر دوڑدے آئے۔ امام دے پاسے شیر دوڑن، ستویں قدم تے آ کے زمین تے متھے لڳن۔ رو کے سید پیا آہدے، رضا دا بابا پیا آہدے، آہو میں موت ودا ڳولینا۔ سید آہدا کیوں رک ڳئے ہو؟ آہو میں تاں موت ودا ڳولینا، اوکھا ودا جینا۔ متھے شیراں دے زمین تے ہن، رو رو کے پیا آہدن، رضا دا بابا، تیݙیاں دھیاں آلا رومال تیرے ہتھ اچ ہے۔ آ سید آہدا رومال ہٹا، الحمدللہ، الحمدللہ۔ روندے اسے ڳالھوں ہیں جنہاں دا جانوراں حیا کیتا ہے، انساناں حیا نہیں کیتا۔ سید آہدا آہو میں موت ودا ڳولینا۔ ولیم شیر واپس، اے حربہ ای بیکار ڳیس۔ وت اڳلا حربہ حرامی زادے، او استعمال کیتے جیڑھی توں کوئی سید محفوظ نہیں ہویا، جیندے توں کوئی سید نہیں محفوظ ہویا۔ اوکھی قید کھڑے۔ اچھا، ہک واقعہ ہے، ایوب دا تعارف تساں ڄاݨدے ہو، اودا تعارف کراواں۔ جیڑھے بندے نہیں ڄاݨدے، ہو سڳدا کوئی بندہ پہلی دفعہ مجلس وچ آیا ہووے، اس نہ پہلے بات سݨی ہووے۔ 23 رجب والے ݙینہہ مظلوم قید خانے دی حالت وچ کھڑا ہے۔ 23 رجب والے ݙینہہ ایوب دا گزر ہوئے۔ میرے امام ہکل ݙتی ہے، ایوب! رکئے۔ سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس۔ سڄے کھٻے ویکھ کے آہدے، سمجھ نہیں آندی، نہ کوئی میرا چیندا ہے، نظر نہیں آندا۔ لحظے بعد وت امام دی ہکل آئی ہے، ٹر پئے۔ امام دی وت ہکل آئی ہے، ایوب، بغداد دا غریب قیدی سݙیندے، ولیں آ۔ ایوب وت سڄے ݙٹھے، کھٻے ݙٹھے، آہدا قیدی نظر نہیں آندا۔ کوئی نظر نہیں آندا، آواز نہ میݙا لیندے۔ اپݨے گمان وچ، پریشانی دے عالم وچ وت ٹر پئے۔ اڳلا قدم چائس، امام دی وت ہکل آئی۔ ہݨ تساں سوچیندے پئے ہوسو جو امام سݙ کیویں لیا ہے؟ امام امام ہوندا ہے، امام توں کوئی چیز پوشیدہ نہیں ہوندی۔ امام ایویں جیویں دیوار ہے نا، جو چیز اندر کھڑی ویکھ سڳدا ہے تے ٻاہر کھڑی ویکھ سڳدا ہے۔ امام دی نگاہ پتھر ہی نہیں روک سڳدے، کوئی چیز نہیں روک سڳدی۔ تریجھی واری وت امام ہکل ݙتی ہے، ایوب، شریفاں تے وقت آ ویندا ہے۔ انہاں قدماں تے واپس ولے، آ کے ݙٹھس۔ زندان بازار اچ ہوندے ہن پراݨے وقتاں اچ۔ آ کے ݙٹھس، ٻہوں تنگ قید خانہ ہے، چوں پاسے سلاخاں ہن، قیدی دا رکوع دا عالم ہے۔ السلام علیکم۔ مولا فرمایا، وعلیکم السلام۔ قیدی تیں سݙے؟ سید آہدا ہا، میں سݙے۔ آہدا قیدی، کوئی کم ہے؟ سید فرمایا، نہیں۔ ایوب جیب وچ ہتھ پاتا ہے بھئی متاں قیدی کوئی نہ کوئی چیز منگدے نے، میں کوئی چیز ݙیواں۔ اے جیب وچ ہتھ پاتا ہے درہم دینار کڈھݨ دی خاطر۔ میرے امام فرمایا، نہ درہم کڈھ، نہ دینار کڈھ، نہ مینوں اس دی ضرورت ہے، میں منگݨ والا نہیں۔ ہائے میݙا اللہ، اے آہدا منگݨ والا نہیں، وت سݙیا کیوں ہے؟ سید آہدا بس دل بݨ ڳئے تیݙے نال ملاقات کراں۔ اچھا قیدی، کر لئی ملاقات؟ سید آہدا ہا، کر لئی ملاقات۔ اچھا قیدی، میں وت ونڄاں؟ میرے مولا فرمایا، ہا، ونڄ سڳدا ہے۔ ݙو قدم چائے ہوسن یا ترے چائے ہوسن، چوتھے قدم تے ڳیا ہوسی، روندے ہوئے واپس ولے، سلاخاں پکڑیاں۔ سید فرمایا، ہݨ میں تاں تیکوں نہیں سݙاں۔ آہدا قیدی، تیݙی قید دی قسم ہے، تیݙی غربت میکوں ونڄݨ نہیں پئی ݙیندی۔ ݙسا توں کون ہیں؟ سید فرمایا، پہلے توں ݙسا، کینکوں ودا ڳولیندیں؟ اے آہدے قیدی، اس بات نوں چھوڑ ݙے، میں اپݨے امام کوں ودا ڳولینداں۔ سید آہدے پہلے اے ڄاݨدا ہیں اپݨے امام دا تعارف؟ اے آہدے بالکل، بہت اچھا تعارف۔ سید آہدے اچھا، اگر میں تینوں کوئی ڳالھ کراں، ناراض تاں نہ تھیسیں؟ آہدا نہ تھیساں۔ سید فرماندا، توں اے ڄاݨدا ہیں، توں ہک ݙینہہ بازار وچ وکدا پیا ہاویں؟ اے آہدا ہا۔ تیݙا پیو فروخت پیا کردا ہئی؟ اے آہدا ہا۔ کوئی آیا ہئی جیں تیکوں خرید کیتا ہئی؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کوئی آیا ہئی جیں تیکوں خرید کیتا ہئی؟ تیݙے پیو کوں آکھیا سی، ایہو جہے پتر کوں بندہ ویچدا ہے؟ تیݙے پیو آکھیا ہئی، میں غرض مند ہاں۔ انہاں آکھیا ہئی، چلو غرض مند، تیݙی غرض مٹا ݙینا، نہ ویچ۔ اس نہ ویچا۔ غرض تیݙے بابے دی مٹ ڳئی، تیݙے بابے اونکوں کہیں دی غلامی چ ݙتا، کافی عرصہ توں غلام رہ ڳیوں۔ آہدا ہا قیدی۔ کافی عرصے بعد وت تیکوں تجارت دا شوق آئی، جوانی چڑھ پئی تے وت اس تیکوں درہم دینار ݙتے ہن۔ آہدا ہا قیدی۔ اچھا، اے درہم دینار قیدی، اے ساریاں ڳلاں توں کیویں ڄاݨدا ہیں؟ سید فرماندا ہے، میں ڄاݨدا ہاں، تیرے آوݨ والے حالات توں بھی واقف ہاں۔ اے آہدے قیدی، اے تاں میرا امام ہی ڄاݨ سڳدا ہے، اے تاں میرا مولا موسیٰ کاظم ڄاݨ سڳدا ہے، توں کوئی میرا ستواں امام ہے۔ سید آہدے، اچھا، تیرے امام دی کوئی نشانی یاد ہے؟ ایوب پیا آہدے قیدی، میرے امام دی پیشانی والا نور نہیں چھپدا، میرے امام دی پیشانی والا نور نہیں چھپدا۔ مولا نے نا ایویں متھے توں پریشان وال ہٹائن۔ نور دی چمک نکلی۔ ایوب ݙٹھا، سلاخاں تے متھا مار کے پیا آہدے، اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی۔ سید آہدا، جیکوں ڳلیندا ودیں، اوہو غریب میں آں۔ رضا دا بابا میں آں، 14 سال دا قیدی میں آں۔ متھا سلاخاں تے ونڄ لڳایا، آہدا، مولا، میں تیݙی قید رہا کراواں۔ کتواں سال ای؟ سید آہدا، 14 سال مک ڳئن۔ آہدا، مولا، ٹرݨ لڳا، آہدا، مولا، ہݨ بس میں خزانہ بھرینا، تیݙی رہائی کرینا، ویݨ دے بالکل قریب آ ڳیاں۔ خزانہ بھرینا، تیݙی رہائی کروینا، وطن دے ول ونڄ، دھیاں تے پتر سکدے ہوسنی۔ میرے مولا فرمایا، ایوب، دشمن دا خزانہ نہ بھر، کہیں مومن نوں ݙیویں، کم آسے نوں ݙے، میݙی رہائی دے کاغذ بݨ ڳئے۔ آہدے، کیڑھے ویلے چھٹسی آ قید؟ میرے مولا فرمایا، اڄ رجب دی کیا ہے؟ آہدے، 23۔ مولا فرمایا، کل 24۔ اللہ امان، اللہ امان، پرسوں 25۔ سید فرمایا، 25 رجب کوں تیرے امام دی قید چھٹ ویسی۔ مولا، ملݨ آوݨ ہووے، کتھے آواں؟ میرے امام فرمایا، ملݨ آوݨ ہووی تے پل بغداد تے آویں۔ سلاخاں پکڑ کے پیا آہدے، کپڑے لے آواں، عبا لے آواں، قبا لے آواں، دستار لے آواں۔ مولا، ݙس تاں سہی، دھیاں دے کپڑے لے آواں، برقعے لے آواں، پتراں دے کپڑے لے آواں؟ سید فرمایا، ایوب، زیادہ تکلیف دی ضرورت نہیں، پھردا ہوویں، پل بغداد تے کفن گھن آویں۔ آہدا، کفن دا کیا کرݨا ہے؟ سید آہدا، کہیں غریب دے کم آسی، کہیں اللہ راسی دے کم آسی، تیکوں ثواب ہوسی۔ امام دا سلام کر کے ٹرے، اپݨے گھر آیا۔ زار و قطار ایوب رو رہیا ہے۔ تسی 1400 سال بعد دے شیعہ ہو، تے مولا نوں تسی ݙٹھا نہیں، مولا دے حالات سݨ کے، مولا دی قید سݨ کے، واقعہ سݨ کے تساں رو رہے ہو۔ اور ایوب 1400 سال پہلے دا شیعہ ہے۔ ایوب 1400 سال پہلے دا شیعہ ہے۔ ایوب دی حالت کیہڑی ہوئی ہوسی؟ روندے ہوئے گھر چ ہے۔ ایویں سامݨے نا ایوب دی ہک دھی ہے جس کھاݨا رکھا ہے۔ ایوب کھاݨا نہیں کھادا، اکھاں توں کم پیا گھندا ہے، زار و قطار رو رہیا ہے۔ آہدا ٻیٹھے، 14 سال ملے سہی، 14 سال بعد ملے ہیں تے وت وی ملاقات ہی ہوئی تو تھوڑی ہوئی۔ مولا خدمت دا موقع ہی نہیں ݙیندا۔ بس اپݨے آپ وچ ڳلاں ٻیٹھا کریندے۔ تے ایک فطری بات ہے، اگر تیرا پتر تیرے سامݨے کھاݨا رکھے نا، تے توں آکھیں میں نہیں کھاݨا، پتر یا کھاݨا چا لیسی یا چپ کر کے جوان ہو واپس ٹر ویسی۔ اور اگر دھی تیرے سامݨے کھاݨا رکھے تے توں خدا نخواستہ آکھیں میں نہیں کھاݨا، دھی کھاݨا چیسی نہیں، واپس ہی نہ ولسی۔ ایویں پیو دے ڳل ٻاہیں چا پیسی۔ آکھسی، بابا کوئی پریشانی ہے؟ بابا کوئی تکلیف ہے تے ڈاکٹر منگاواں؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بابا کوئی تکلیف ہے تے ڈاکٹر منگاواں؟ ایوب دی دھی ݙٹھی ہے پیو دی حالت، پیو دے ڳل لڳدی آئی ہے۔ آہدی ہے، بابا روندا کیوں ہے؟ بابا رووے او جیڑھا بے وارث ہووے۔ بابا اساں وارثاں آلے ہیں، بابا رو نہیں، تیاری کر، مدینے ڄلدے ہیں۔ ایوب دا گریہ ودھا، آہدی ہے، بابا تیاری کر، مدینے ڄلدے ہیں۔ بابا رضا دیاں بھیݨاں دی منت میں کریساں، رضا دے بابے دا سلام توں چا کریں۔ بابا تیݙی کاروبار اچھا ہو ویسی، بابا تیݙیاں تکلیفاں مک ویسن، بابا تیݙیاں تنگیاں دور ہو ویسن۔ دھی ٻلیندی آئی ہے، ایوب روندا ہے، رو رو کے دھی نوں پیا آہدا، جیندا ناں پچھاندی ہے، تیݙے اشارے تے کہندی ہے۔ آہدا ٻیٹھا، جیندا ناں بچایا ای، اوکھا ودا نبھیندا ای۔ دھی آہدی ہے، بابا کون تے کتھے؟ آہدا، اپݨے اشارے، تیرا تے میرا امام قیدی ہے۔ آہدی ہے، کلھا چھوڑ آیا ہے۔ اے آہدا، کیا کراں؟ منع کر چھوڑس۔ منع کر چھوڑس۔ آہدی ہے، بابا آپ قید ہووے ہا، رضا دے بابے دی رہائی کرائی ہووے ہا۔ اللہ ڄاݨے غریب دیاں دھیاں دی کیویں پئی نبھدی ہوسی، پیو تے دھی اپݨے گھر روندے رہے۔ جوانو، ݙینہہ چڑھ پیا۔ جیڑھے ݙینہہ امام گزار ݙتے نے، 26 رجب والا ݙینہہ۔ قید خانے چوں ٻلائے نے۔ کتھے؟ دربار۔ دربار اچ گھن آئے، اللہ لعنت کرے ہارون ملعون تے۔ اس ہک طشت امام دے سامݨے کیتا ہے۔ علامہ باقر مجلسی دا جملہ ہے، آہدے تخت سامݨے کر، طشت سامݨے کر کے آہدے، شہزادہ، رسول دا ٻچڑا، بتول دا ٻچڑا، میرے طرفوں تحفے، تحفے دا نام آیا، تساں برداشت کر ڳئے ہو، امام اوکھا برداشت کیتا ہے۔ سید آہدے کیہو جیہا تحفے، جیندے کھاوݨ نال میں غریب دے ٻچے رل ویسن۔ سید آہدے کیہو جیہا تحفے، میریاں دھیاں دے وال کھل ویسن۔ حرامی آہدے کوئی چیز نہیں، ملائی قسماں چاوݨیاں شروع کیتیاں۔ سید آہدے قسماں نہ چا، میں ڄاݨدا میری موت دا سامان ہے۔ ہک داݨا چائے، تناول کیتا ہے۔ زہر جگر تے اثر شروع کیتا ہے۔ امام کوں وت گھن آئن کتھاں؟ زندان۔ زندان اچ قید چا کیتن۔ دروگا راوی ہے۔ آہدے میں ݙیہدا پیا ہم، 24 رجب تے ظہر دی عصر دی نماز کھڑو کے پڑھی ہس۔ مغرب تے عشاء ٻہہ کے پڑھی ہس۔ آہدے ٻہہ کے نماز پڑھی ہس، اوکھا ودا نہیں ویندا۔ آہدے رات دا ویلا ہویا، اچھا تساں نو پئے سمجھدے۔ ہو سکدا ہے کوئی بندہ اس جملے تے رو پوے۔ جتنے بندے زمیندار ہو، تساں ڄاݨدے ہو، اگر زہر ہووے، اللہ نہ کرے، او زہر کریندے کریندے کہیں تے اثر کر ونڄے، وت کیا لکھا ہوندا؟ ایہو کجھ لکھا ہوندا، کھلی فضا ہووے، ٹھنڈی جا ہووے، قربان ونڄاں ستویں امام دی قید توں، ستویں امام دی زہر توں زیادہ تنگ آئی، گرمی دا ماحول آئی، رو رو کے آہدا آئی، تڑپݨ دی جا کوئی نہیں، ہوا لڳدی نہیں، صدقے، صدقے۔ رو رو کے آہدا آئی، میں تاں تڑپ ہی نہیں سڳدا، تے رات دا ویلا ہوئے۔ ظالم دا سپاہی سامݨے آ کھڑے۔ آہدے شہزادہ، شہزادہ، اگر میرے لئے کوئی حکم ہے، میں پورا کریندا۔ اگر کوئی میرے بادشاہ نوں پیغام ݙیوݨے، میں پورا کریساں۔ امام دا متھا سلاخاں تے ونڄ لڳا ہے۔ آہدے نہ تیݙے نال کوئی مطلب ہے، نہ تیݙے بادشاہ نال کوئی کم ہے۔ آہدے واتی کوئی پیغام ہے تیݙے۔ سید آہدے اچھا، جے بادشاہ دا پیغام سݨے تے بادشاہ کوں ونڄ آکھیں، او میرے قتال دید، اپݨے بادشاہ کوں ونڄ آکھیں، تیݙی قید دی تنگ او حدود دے وچ میں ظلم ݙٹھا ہے رنگ رنگ دا، میرے 14 سال رکوع وچ گزرے، مر مر کے وقت ہاں لنگھدا۔ سید آہدے میرے طرفوں اپݨے بادشاہ کوں آکھیں، میرے قتال دید، او نصیب نہ ہووی کوئی زر دولت نہیں منگدا، منہ موکل کر انہاں سیخاں دے، میں رڄ کے تڑپ نہیں سڳدا۔ جواناں بزرگاں، آہدے ادھ رات دا ویلا ہوئے، میکوں آہدا کڑیاں لہا۔ میں آکھیا کیوں لہویندا ہے؟ مینوں آہدا ہے میں گھر وینا۔ میں آکھیا قیدی تیݙا گھر ہے؟ مینوں آہدا ہے میݙا او گھر ہے جتھے رسالت رک ویندی ہے۔ میݙا او گھر ہے جتھے پکھی پرواز نہیں کریندے۔ میں آکھیا اچھا قیدی گھر ہوسیا، اولاد ہوسیا؟ مینوں آہدا ہا اولاد ہے۔ میں آکھیا پتر وی نہیں، دھیاں وی نہیں؟ مینوں آہدا 18 دھیاں، 19 پتر۔ میں آکھیا دھیاں تاں پردہ دار آنی، پتر چنڳے نانی۔ جنہاں تیݙی ملاقات ہی نہیں کیتی۔ آہدا میں آکھیا، پتر چنڳے لال نی، قیدی دا متھا سلاخاں تے لڳا ہے۔ مینوں آہدا، گلے نہ ݙے، 12 وطن توں ٹرے نی، نہ میرے تک پہنچے نی، نہ وطن دے ولے نی۔ مینوں آہدا، بغداد دیاں دیواراں، میں غریب دے ٻچے۔ الحمدللہ، ٻہوں سوہݨا رنے ہو، ٻہوں سوہݨا رنے ہو۔ اللہ تہاݙے مرحومین دے درجات بلند کرے۔ جتنے صغیرہ کبیرہ گناہ ہن، مولا معاف کرے، رزق دی تنگی نہ ݙیوے۔ جوان لا بزرگو، قیدی راوی ہے۔ آہدا میں ݙیہدا پیاں، میکوں آہدا رہیا، میں تاں نہیں کھل۔ آہدا میں ݙیہدا پیاں، نعرہ تکبیر بلند کیتس۔ کڑیاں ترٹیاں ہن، زنجیر کھلے ہن، ایݙوں دروازہ کھلے۔ امام 24 تے 25 دی درمیانی رات اپݨے گھر اچ پہلا قدم رکھا ہے۔ امام گھر اچ قدم رکھا ہے۔ یا تہجد دا ویلا ہئی، رضا دی ماں تجدید وضو دے بعد اٹھیندی پئی ہئی۔ میری سیݨ ݙٹھا ہے، بی بی آہدی ہے، کون ہے؟ نبی دے پتر دا گھر ہے۔ امام جواب تاں ݙتا ہے، لیکن زہر دا اثر ہئی، امام دے جسم وچ کمزوری ہئی۔ رضا دی ماں سݨا کوئی نہیں۔ بی بی آہدی ہے، رک ونڄ، اگر لٹݨ آلا ہے، لٹݨ دی چیز کوئی نہ۔ میں صدقے ہوواں، سید جواب تاں ݙیندا رہے، لیکن رضا دی ماں سݨا کوئی نہیں۔ تریجھی واری میری سیݨ لہجہ کلام دا تبدیل کیتا ہے۔ بی بی آہدی، رکنا یا غازی بلاواں؟ میرے مولا فرمایا، رضا دی ماں، کیکوں بلیسیں؟ میں موسیٰ کاظم۔ سلام کیتا ہے۔ آہدی مولا، اچھا بے لفظ آکھاں، جواناں بزرگو، میرے حق دعا کرے۔ اے لفظ میرا نہیں، اللہ درجات بلند کرے، بزرگ مقربین، مقدمین ذاکر بابا صابر شاہ بیلال، او فرمیندے ہوندے ہن، سیݨ پچھے مولا، قیداں چھٹ ڳئیاں نی؟ امام دی عقل آئی ہے، چھٹیاں نہیں، مک ڳئیاں نے۔ مولا کیویں آیو؟ میرے امام فرمایا، رضا جگا ݙے، پتراں کوں ملݨ آیا، ٻچڑے کوں ملݨ آیا۔ میری سیݨ فرمایا، مولا مرضی آلے ہو، 14 سال بعد آئے ہو، پتر یاد ہے، ندیاں بھل ڳئیاں نی۔ میرے امام فرمایا، رضا دی ماں، دھیاں بھلیاں کوئی نہیں، یاد ہن۔ بی بی آہدی ہے، مل نہ مل، تیری اپݨی مرضی، میں تینوں تیریاں دھیاں دا انتظار سݨاواں۔ سید آہدے، کیویں؟ بی بی آہدی ہے، 14 سال ہو ڳئے نی، تیریاں دھیاں دروازے تے، دروازے توں ݙیہدیاں ہن، تیریاں دھیاں صحن اچ ٻہہ کے روندیاں ہن۔ بی بی آہدی ہے، تیکوں کیا ݙساواں، ہوا نال دروازہ ہلے، تیریاں دھیاں آہدیاں، بابا لنگھا کئی دیر ای۔ بابا لنگھا کئی دیر ای۔ میرے مولا فرمایا، آخری ویݨ، میرے مولا فرمایا، رضا دی ماں، مینوں دھیاں ملا۔ کے تہاݙا خیال ہے 14 سال دے قیدی دیاں دھیاں کتھے ستیاں ہوئیاں ہوسن؟ نہ کوئی پلنگ ہئی، نہ کوئی چارپائی ہئی۔ میرے امام ݙٹھا، 18 دیاں 18 دھیاں مٹی تے ستیاں ہوئیاں ہن۔ دیوار تے متھا ونڄ لڳا ہے، اچا رنا تے رو کے پیا آہدے، میرا اللہ، 14 سال دا درد بھل ڳئے۔ دھیاں کوں ملݨا شروع کیتا، رضا دی ماں چراغ چایا ہوئے۔ ہکی کوں ودا ملدا ہے، اس دھی دے چہرے تے جھکا ہے۔ جیڑھی قم دی پہاڑیاں بھرا ڳولیندی ہوئی رل کے مر ڳئی۔ یا گرم گرم آنسو میرے مولا دے دھی دے چہرے تے ڈھٹھن۔ میری سیݨ تڑپی ہے، میری سیݨ تڑپی ہے تے اٹھی ہے۔ ݙٹھے تے بابا ہے، ساریاں کوں جڳائے، ارد گرد میری سیݨ ہل پائے۔ کوئی میری سیݨ بابے دے ہتھ چمدی ہے، کوئی میری سیݨ بابے دے قدم چمدی ہے، کوئی میری سیݨ بابے دیاں کڑیاں آلے گز چمدی ہے۔ بیبیاں رو رو کے پچھدیاں پئیاں نے، تساں کیڑھے جرم وچ قید ہو بابا؟ تے تہاݙی کیوں سنگین سزا ہے؟ اساں سݨیا ہے بغداد دے وچ ٻہوں تنگ تہاݙا زندان۔ میری سیݨیں دے ویݨ بلند ہوئے، یا ایݙوں میرے مولا رضا بھیݨیں دے ویݨ سݨ کے جاڳے، جلدی دے نال اتھے آئے، جتھے بابا آئے تے بھیݨیں آئے۔ سید ایویں ہتھ جوڑ کے آہدے، بابا، جتھے قید ہے، اتھے میں وینا، میریاں بھیݨیں نہ روا۔ سید آہدے، رضا، حوصلہ کر، اڄ میں قید ہاں، اے گھر پئیاں روندیاں ہن، جݙاں تیں کوئی نہیں ہووݨا، انہاں جنگلاں چ رل رل کے رووݨا ہے، رو رو کے انہاں آکھݨا ہے، کوئی ونڄ کے اطلاع ݙیوے میرے ویر امام رضا کوں۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلمون أيهم